جهڳي اسان جي ڪکن پنن جي، تنهن تي به نظر آ دشمنن جي. لڪي لڪي سا وڪوڙي ويئي، ڪکن تي ڪوسي رکي ويا ڪيڏي. دکي دکي سا ٻري پئي آ، امنگ دل جي ڏري پئي آ، زبان رت سان ڀري پئي آ. جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد، جيئي شهيد بابا بشير خان قريشي. منهنجا دوستو ۽ ساٿيو! هي جيڪو ٽيون ڏينهن آهي جيڪو ظلم ٿيو آهي پوري سنڌ ان ظلم جي مذمت ڪري ٿي ۽ سنڌ پوري سراپا احتجاج آهي ڏک ۾ آهي غم ۾ آهي ڪاوڙ ۾ آهي پنهنجي ڌرتي جي مالڪي ڪيو ۽ وارثي ڪيو سڀ دوست جيئن هن مسئلي تي گڏ ٿيا آهيو ائين ئي سنڌ جي مسئلي تي به گڏ ٿيو. سنڌ توهان کي پڪاري ٿي ته اچو ڌرتيء جي مالڪي ۽ وارثي ڪيو. پوء ڪير ڪهڙي به پليٽ فارم تي آهي، ڪير ڪهڙي به نظريي سان آهي، اچو سنڌ جي سڀ مالڪي ڪيو. جي جيون تو ۾ سنڌ نه آ، پوء منهنجي توکان دوري آ. هي جيون جيون آهي شاهد جيل سحر سڀي طولي آ.